ካብ ሃገርካ ወጺኻ ከም ባሓድሽ ክትጅምር ካብ ዜሮ ቅድሚ ሕጂ ሰሚዒኻዮ ዘይትፈልጥ ቋንቋ ተማሂርካ ንዑ ኣፅኒዕኻ ምስ ሓድሽ ሕብረተሰብ ተዋሂድካ ክትነብር ባህልን ልምድን ናይቲ ዘይትፈልጡ ሕብረተሰብ ኣፅኒዕኻ ኣብ መንጎኡ ከም ሓደ ክፋል ናይቲ ሕብረተሰብ ኮንካ ክትነብር ክብደቱ ኩላትና ንርድኦ መስለኒ። እንተኾነ ግን ነዚ ብድሆታት ዝሰጊሮም ኣብ ዓወት ዝበፅሑ ወገናት ከዓ ውሑዳት ኣይኮኑን። ነቲ ሓድሽ ቋንቋ ተማሂሮሞ ጥራሕ ዘይኮነስ ብዝግባእ መሊኹም ምስቲ ሓድሽ ሕብረተሰብ ተዋሂዶም ጥራሕ ዘይኮነስ ካብ ምውሃድ ንላዕሊ ተወዳደርቲ ኮይኖም ካብ ዓወት ናብ ዓወት እንዳዘለሉ ክትሪኦም ኣዝዩ ዘሐጉስ ነገር እዩ። ናይ ሎም ዓንቲ ጋሻይ ሓደ ካብኦም ክኸውን እዩ። ፍፁም ዘእመረ ተማሃራይ ፖለቲካል ሳይንስ ኣብ ሊንሾፒን ዩኒቨርሲቲ እዩ። ከምኡ ከዓ ኣባል ናይቲ ንሃገረ ሽወደን ዘመሓድር ዘሎ ወይ ዝመርሕ ዘሎ ፖለቲካዊ ሰልፊ ሞደራተርና እዩ። ከምኡውን ኣብቲ ዝቕመጦ ዘሎ ከተማ ወይ ምምሕዳር ኣባል ኮሙን ፉልመክቲገ እዩ። ጥኒሕና ክንመፁ ኢና። ክቡራት ተኸታተልቲ እዚ ኣድማስ ደጀን እዩ። ደጀን ከሰተ እዮም ስኹም ዘለኹ ሰናይ ምክትታል። ክቡር ሓዊ ፍፁም ዕድሜ ኣኽቢርካ ሎሚ ኣብዚ ምሳይ ስለ ዘለካ ዘለኒ ምስጋና ደረት የብሉን። ዕድሜ ኣኽቢርካ ብስለ ዝመፅእካ ይቕኒለይ። ጁንዓይ እውን ይቐኒለይ ኣብዚ መፅኦ ምስኻ ክዕልል ስለ ዝገበርካ ናይ ብሓቂ ደስ ኢልኒ መፅእ ደጁ። ካብቶም ኣዝየ ዝኽብሮም ሰባት ኢኻ። ኩሉ ትገብሮ ዘለካ እንተወርክቶ ዘለካ ብሕብረተሰብና እውን ናይ ብሓቂ ክንኣር ዝግበ እዩ። ስለዚ ይቐኒለይ ናይ ብሓቂ ደስ ኢልኒ መፅእ ይቐኒለይ ክብረ ተሃበለይ ፍፁም ሓወ ሓራይ ገለ ሕቶታት ኣዳለየ ኣለኹ። ግን ቅድሚ ናብቲ ሕቶታት ንሱ ምእታውና ተዓዘብትና ከዓ መን ፍፁም ክፈልጥ እውን ስለ ዘለዎም ፍፁም መን እዩ? ማዓሲ መፂኡ ናብ ሽወደን ክንደይ ገይሩሎ ሽወደን መን እዩ ፍፁም? ፍፁም ኣነ ፍፁም ዘእመረ ይበሃል። ኣነ ንስኻን እኳ ደቂ ሓደ ዓዲ ናኸም ዘለና ኣብ ሰንዓፈ እተወልደ ኣብ ከተማ ሰንዓፈ ዛዕባ ኩሉ ዓዲ ዓዳ ጣሕንጦትለዩ ናብራና ሕርሻ እዩ ነይሩ። ሕርሻ መጓሰ ነይሩ ከምኡ ጃርዲን ገለ ነይሩና ሕጂት ናብራና ናይ ዓዲ ናብራ ትፈልጥ ኢኻ ከምዚ ህፃና ይብል ዓብየ ይብል ንኩሉ ዘካፍል ስራሕ እዩ ዘሎ ማለት ቆልዓ ኮንካ እውን ቀልጢፍካ ትጀምረሉ ናይ ስራሕ እዩ ዘሎ። ስለዚ ኣብ ሕርሻ ምስ ከምኡ ምስ ኣሕዋተይ ኣነ 8 ኣሕዋት ኣለውኒ ዝነኣስኩ ኣነ እየ ነቦይ ኣጋጣሚ ብሕማም ኣጋጣሚ ቀልጢፍ ስለ ዝመተ ብዙሕ ወላሓንቲ ዘክሩ ዝበሃል የብለይን። ግን ናይ ኣደይ ዝነበረ ከመቦን ክመደን ኮይና ዝዕብያትና ናይ ኣሕዋተይ እውን ብጣዕሚ ንፍዓት እያን። ስለዚ ናይ ኩሎም ትሕጋዝ እውን ፅቡቅ ናብራ እዩ ነርና። ግን ከምኡ ኮይኑ ግን ወላ ቆልዓ ኮንካ እውን ብዙሕ ናይ ምትሕጋዝ ነይሩ። ብከም ዓብየ ትምህርቲ ዝጀመርኩሉ ኣብ መዝበ እዩ ክሳብ 4ብዓይ ክፍሊ ተማሂረ 5ሻይ ክፍሊ ኣብ ሰንዓፈ ውዲኦ እዮ። ሻርሻይ ክፍሊ ምስ ጀመርኩ 2013 ወርሒ 2 ኣብ ኢትዮጵያ ሰጊረ ማለት እዩ። ብድሕሪ ድሕሪ 2 ዓመትን ፈርኣን ገለ ዝኸውን ናብ ሽወደን ኣትየ ሕጂ ከዓ ኣብዚ ንልዕሊ 9 ዓመት ገይረ ኣለኹ። ወርሒ 6 2015 ናብ ሽወደን ኣትየ። ስለዚ ከምኡ ይመስል ኣነሲ ኣብዚ ኣብ ሽወደን ኣነ ባዕለይ ከምኡ 10 ዓመት ገይረ ኣለኹ። ናብ ጀርመን ብታሽም ብናይ ውልቂ ጉዳይ ይመላለስ እዩ ብዙሕ ግዜ ዋላ ገለገለ ሃገራት ናይ ኤውሮጳ ዘይረ ኣለኹ ዋላ እውንቲ ዜናታት ገለ ዝከታተለ ብብዝሒ ሓደ ካብቲ ዝያዳ ዝዘራርብ ነገር እቲ ምስ ወፃእተኛታት ካ ብፍላይ እቲ ኢንቴግሬሽን ዝብል ካል እቲ ምውሃድ ናይ ወፃእተኛታት ማለት እዩ። ፋጭኻ ካብ ሓደ ዓዲ ወይ ካብ ሓደካ መፂና ጥራሕ ዘይኮነስ ኣብዚ ናብ ሓደ ከባቢ ንነብር ስለ ዘለና ይርእካ እዩ። ሕጂ ኣብቲ ምውሃድ ምስ ሕብረተሰብ ወይ ኣብቲ ኢንቴግሬሽን ዝበሃል ሓደ ካብቶም ዕውታት መንእሰያት ኢኻ ሞ ሕጂ ከመይ ይመስል ምስ ሕብረተሰብ ሽወደን ምውሃድ ተዋሂድካ ክትነብር ምኽኣል ክብደቱ ከመይ እዩ? እንታይ ዓይነት ምድሆታት ይገጥመካ ነይሩ? ከመይ ክትገልፆ ትኽእል? ኣብዚ ሕጂ ግዜ ብጣዕሚ ፅቡቅ ክብሎ ይኽእል ተረዲኻኒ መዓልታዊ ሂወተይ ስብ ብዙሓት ሽወድና ንረክብ እየ ዋላ እውን ብስራሕ ምክንያት ዋላ ብትምህርቲ ብዙሓት ትረክብ ኢኻ። ግን ኣብቲ መጀመርታ ግን ብዙሕ ብድሆታት ነይርዎ። ናብዚ ዓዲ መፃኹ ናብ ኦብሳላ እንዲኣትየ ኣብ ኦብሳላ ምስ ኣፍሪቃውያን ይቕመጥ ነረ መጀመርታ ኣፍሪቃውያን ስድራ ነይሮም ምስኦም ብዙሕ ኣይፀናሐኹ ንሰለስተ ሰሙን ገለ ዝኸውን ፀኒሐይ ናብ ኤርትራውያን ስድራ ሰጊረይ
مستم ايرترانون ناي ورحه غلطه ورحه زغون مسون طاميطي بدحري ناب ميل بمصي تصبق نغير شو زبلكو كلهم زنبرون عاي زرخوني خاب ناي شودان كومن مالتي خابت ناي منغستاوي تكال ناي سدتنا زرخون نبر كلهم سدتنا اتيوم نيرم حجي انا شودنا ويان كم زناي زعد قنقب طعم خلو دليت نيرني ناي تمرتي حجي شودنا سدرا دليل اليوم تناتي غودما نبز عاد مصخا غودما زبهارالو نصعه خمزن عخا طبق يلو زحق زكا نابنات بوستاتك مزكا خلو ديو ناي حكمنا زخونه قصر خلو وكا قال خلو دي جلس مسخا زغيد حجي انا مسون ناي شودنا ونحشني لي نيرم ارترا انقل خونه زلي ناتي جنا ناي شودن دلي سدراونكم اليوم كم حق زربا نسيتي بطعم صبو غير زبلكو خوم بمبالي شودنا انقل بزحي تقمطكم كن شودنا نقول من رخيبي مسؤون سدرا رخيبي كم زي ببزح زرخوم زنوركم ابغزوم كيدون مسؤوم نبزح غز زقمطل نوركم خم حازوت مالتي سلازو صم طعم صبو حق زمنيوم نسو تخوم بمبالي مسو بزح حسبات رخيبني ولكن يجب ان يكون هناك امر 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 يجب او ممهران ونيرام صوم ركب صبو غيري غزوم زعدمون نيرام خوم خوم ندابلت ركب مشورنايان نداقف حلي كيدو بالحريو كوم كوم نيرو تي قوم قوم بخوم ندقل لي كيدو تقوانكو حج خمزي ابز عد ناي سراح عدلات نخط ركب ديو وي ناي تمرتي عدلات كان نداقف حلكا خيد نسخاهم تعوت نهراهم كاتي قوانكو قداسيو تقوانكوهم بخومو عند نفع اخو خيدي سلن صباح حقزني انكو عندك قالكو تي زلك اركب عند قفحه محازو تعرف عند قبركا صباح حقزنا بخوم يخبل يخل يا بطعمي بطعم الاسبر كن ابو اي تحصر كان ابناي بوليتيكانا يشودن ان كتساتف وسين كان مالتي حجي ولا بتمتون كم زغلصناو ابالناي بوليتيكال سيلفي مودراتورنا اخا زلغا اسكه مجمرع كن جمر ناب بوليتيكال شودن كتصمبر زدرخكا مخنيات نتاي ماسي خا وي بخمي خا اوكي اب حدا سيلفي كاتولني قليل كاز بالكالو مخنيات نتايو كم يتقلصوتنا بوليتيكال شودن كتصوسنا كم مخنيات كمين يار مسيلكا انا ساينس اند تمهير يا هاي سكول تمرت خجمر كلخو بهاي سكول ناي ارترا بوليتيكا قال لي حاسبني ارترا ديهان ولا تمهيرسي ابي ارترا هون خبركت نبعلو في قالون شعوب زحسوا امني راي حجي خو متات حلمني يرني ابي ارترا هون ناي كوم بوليتيكا تكنطف ده حارت غزي عند هذا خيدو زومطل نبرك حجي اب ناي سدت الناسات كامب نيرو حجي ودا عصر شمنت مليك قدامي عمت هاي سكول نات مارك كلهم اب كال بوتاينير خابت نبركو ختمي كو وصاينيرو اجي شعون تاي تبهي لي كابزي بوتا توصمو خمزي نبعل خا غزا توهيبكا ناي مغبخا ناي كل اسبي زغل ماتي ناي غزا خلا بعل خا تخوف ليلم حجب زعدي حقلو خمزي فريل ربال كنز بهنا بنوت هون سدراسي تمهارا هاي سكول كساب درلخا تحت عسران حالا عامد كعام قدن صدرخ خفل الكارلو ناي كومنتات حجي خوم إلومني أنا خعا مسوان قروب كومو خووني أبلن إلي بزحات كم بالقاون شوارنا ونزفولتم لنورو تطابع ترخي بي قازيت أون ركب غير مسوان مسوان كعان أبتي ناي من قستي تكال مسدوالو ناي كومن ما اثنين من محدا تزاري بمو مشعو أوكي يصنع حد عامد إلومنا حد عامد صنيحي ده حار نزمر لزمر لعمت كأخو مقطع إنه ما تأثر شعات نزمر لعهون هذا عمت ريا ما بخوفه بلهم نيرم حجهم لك على خوتي حق اللي شو الناون تهون كأخو مو أي خونني جدا توم صدرها أنت خوف للكان
ስኻ ሰሪሕኻ ክልተ ስራሕ ነርነ ሽዑ ሰርሕ ነር እዳተምሃርኩ ግን ሕጂ ዋላ ስራሕ ዳኣ እምበር ናይ ከምኡታት ወፃኢታት ትገብር ኣይግብኣካኒ ሕጂ ሽዑ እውን ወዲ 19 ምስ ኣኸልኩ ሽዑ መፅኢት ከም ብሓደሽቲ ጉዳይ ኣነ ከዓ ብክቕመጥልለ ብዙሕ ሕጂ ሽዑ ጋዜጣ መፅኦም ብዛዕባኡ ብዙሕ ፅሒፎም ኣብ ሳመሪ ነይሩ ኣነ እውን ከሲሰዮም ኣብ ላዕሊ በፂሕና ነይሩ ሓደ ንዓይ ናይ ከምኡታት ምሁር ረቪሱር ይበሃል ኣብዚ ዓዲ ናይ ከምዝ ትካላት ገለ ናታቶም ናይ ኤኮኖሚ ቀረፅ ገሎ ከፍሉ ከለውስ ንሱ ይርእሎም ማለት ረዲኻ ንሱ ከምዚ ረቪሱር ዝበሃል ሕጂ ከምኡ ነሩ ሓደ መምህረ ፅቡቅ ርክብ ዝገበርና ኣሎ ኣብ ሃይ ስኩል መምህረ ነይሩ ንሱ ሓግዝኒ ብዙሕ ፅሒፉ ገለ ካሲስናዮም ነቶም ነቲ ምምሕዳር ናብ ላዕሊ መፂና ነርና ሽዑ ግን ኣብኡ ኣነ ወፅአ ማለት ክትወፅእ ኣለካ ከምዚ ኣብኡ ተፀኒሓ ገለስ ነቲ ሕጊ ትጥሕስ ከም ዘለካ እዩ ሕጂ ተዋርቀት እንድሕራ መፅካ ንብዚ ዕለት እዚ ክትወፅእ ኣለካ እንዳ ተባሂልካ ትወፅእ ኣለካ ብድሕሪ ተስዒርካ ክትምለስ ትኽእል ወይ ንሶም ክሕስካ ይኽእሉ ማለት እዩ ብዝኾነ ግን ኣነ ካብ ወፅአ ሽዑ ምሽወና ይቕመጥ ነረ ብውልቀይ ዝተላለኹዎም ኣብኡ ግን ንዊሕ ፀናሕ ኹን ናይ በዕለይ ገዛ ሒዘ ብበዕለይ ሽዑ እንዳስራሕ ኹን በዕለይ ነብሲ እንዳኸኣልኩ እንቲ ሃይ ስኩል ወዲ እየ ማለት እዩ ሕጂ ሕቶ ካ ብከመይ ናብ ሽወለን ፖለቲካ ኣቲኻ ንድ እቲ ዘእተወኒ ሕጂ ሽዑ እቲ ፍልይ ተረዲእካነ ንዓይሱ ከምኡ ከጋጥመኒ ኣይነበሮን ንስኡ እውንቲ ናብዚ ናይ ዓዲ ፖለቲካ ዘእተወኑስ ኩሉ ሰብ ዝፅዕር ሰብ ዝከኣሎ ዝገብር እሞ ከዓ በቲ ሕጊ እውን ዝግብኦ ንከሎ ንኣብነት ከምዚ ሒዛ ዝበልኩካ ሕጊሲ ኣብ ናይ ስደተናት ክመፅእ ከሎ ስቶም ምምሕዳር ክህቡካ ይኽእሉ ዘይክህቡካ ይኽእሉ ክልቲኡ ጌጋ ኣይኮነን ግን ባዕሎም ክውስንዎ ይኽእሉ እዮም ከም ድልዮቶም ተረዲኻኒ ግን ቲ ሕጊ ግን ኣሎ እዩ ሕጂ ዳርጋ ንሱ ደፋፍአኒ ናይ ዘን ዓዲ ዘለዋ ፓርቲታት 8 ፓርቲታት ኣለዋ ኣብዚ ናይ ዓድና ፖለቲካ ማለት እዩ ኣብ ፓርላመንት ናይ ዝበዝሓ ናተን ማኒፌስቶ ከንብብ ጀሚረ ሽዑ ናይ ሞደራቶና እቲ ናቶም ኣይዲሎጂ እቲ ናቶም ፖለቲካ እንዳፈተኽዎ መፅአ ብዙሕ ከዓ ኣንቢበ ብዛዕቡ ሽዑ ምርጫ ኣብ 222 ነይሩ ኣብ 221 ናብኡ ተፀሚረ ሽዑ ናብ ምርጫ ክንከይድ ከለና ፅቡቅ ዕድል ረኺበ ናይ ወኪለ ናይዚ ዞባ ካብ ብዙሓት ማለት እየ ብዙሓት ነይሮም ከባብ 300 ገለ ነርና ንኸውንና ወኪለ ነቶም ኣብዚ ዓዲ ኣብቲ ፓርላመንት ኮይኖም ዝመርሑና ዘለዉ ንዕኦም ንክመርፆም ናብኡ ወኪል ኮይኑ ኸይደ ብከምኡ ከዓ እቲ ናተይ ዘለን ነጥፈታት ፖለቲካ እንዳቐፀለ ኸይዱ ማለት እዩ ሕጂ ፅቡቅ ቀፂሉ ኣብቲ ናይ ምምሕዳር ኣለኹ መብዛሕትኡ ሰብ ከምዚ ናትና ድሕረ ባይታ ዘሎ ናይ ወፃእተኛ ድሕረ ባይታ ዘሎ ሓደ ብዙሕ ሰብ ኣብ ፖለቲካ ኣይኣቱን እዩ ካኣቱ ከሎ ከዓ መብዛሕትኡ ኣለዎም ሸማናውያን ፀጋማውያን ገለ ኣለዉ ሕጂ ናብ ፀጋማውያን ገፂ እዩ ዝምቢ ማለተይ ሲ እሶም ድሓን እዮም ምስ ወፃእተኛ ወይ ምስ ስደተኛ ዝብል ኣመለካክታ ኣሎ ከምኡ ፅንሓና ባህሊ ማለት እዩ ሕጂ ገለ ካብቲ ንሞደራተርና ክትመርፅ ዘበለካ ወይ ከምእቲ ናይ ወፃእተኛ ናይ ስደተኛ ድሕረ ባይታ ናትካ ሲ ናብ ፀጋም ንክትከይድ ቅርብ ክስታይ ኣይገበረካን ኣብቲ ናይ ምርጫ ናትካ እየ ዝሓስብ ዘለኹ ብዙሕ ሰብ ናብ ከምኡ ናብ የማናውያን ገፁ ኣይከይድኒ ሞደራተርና ካ ቅርብ ናብ የማን ገፆም ዝኸዱ መስሉ ሞ እንታይ ብዝያዳ መሲጥካ ካብ ናይ ሰልፊ ሞደራተርና ሕጂ እንታይ መስለካ እቲ ኣብቲ ፖለቲካ እንዳፈተኽዎ ምስ ከድኩ ወላ ውን ስለትምሃረ ው ምስ ሳምሄስኩን ስኮፕ ናይ ሕብረተሰብ ገለ ማለት እዩ ክትምሃሮ ከለካ ትምሃሪ ካ ብዛዕባ ኤድሎጂ ብዛዕባ እንታይ ዓይነት ፖለቲካ ኣለዎም እንታይ ዓይነት ኣረኣእያ ኣለዎም ኣብ ሰብ ትምሃሮ ኢኻ ከምዚ ሕጂ ዝበልካ እዮ ነሮም ሕጂ ኣብቲ ኣነ ዝቕመጠ ዝነብር ክመዞም ምምሕዳር ክበኣስ ከለኹ ሲ ነሮም ከምዚ ትምህርቲ ዘይኸዱ ስራሕ ይሰርሑ ገለ ትረዲኻኒ ስደትናት ማለት ብዙሕ ነፍሶም ዘይኽእሉ ከምኡ እዚ ዓይነቶም ሰባት ሕጂ ብዙሕ ሓገዝ ይረኽቡ እዮም ተረዲኻኒ ግን እቲ ዝከኣሉ ዝገብር ዘሎ ሰብ ዝፅዕር ዘሎ ከዓኒ ክሕገዝ ኣሎ ተረዲኻኒ ተዋሓደ ማስ ልዕ ሰብ ገለ ዘይኮነስ
نعوس خمزي ختوح زي بالكان تسحبه بالكان ما يسكى خلان كمزي قدف أقول لك حجي ناتهم تي ناتهم دم سؤال نوارو مرتعو بزح ساب الفلق سلا نواركو عجس بزح ساب الفلق ايه نبسي اللي ساقام يبلون ولا انقام بالكاون سراح عاص وبوي سارحن يا رب زح حجي ابنا مدراتنا الرأي يازلو تي سخونة سابنا ابنت زص عرسب بوتات كوها والله بحالتينا نعمل تجي أزيها جدا جنسن أتكا ستودنت حرة أزيها ترى دي خانة نعها حج قال لك خلا لو بوتها سخت ركبت قال لك إتي قرص قالت خاف لون وحرت خوينو نعها إتوه تقبل بوخا خت عبت قال ماله ترى دي خانة حجي قال له يخمز نتسبس أب أما خلام أزيها ناس النت هو جنزبون كاب قرص عندك بركة تركيا قرص قرب من داخل كا تي زبد حق جنزب نسوا بجيبوا حزة خمسة لود قبل ما ترد دهاني حجي خم تاتي تي الرأي أبسب زرلي ولا ون خلو بمعرنة كتر يوم دلعي مثلا حجي أب نايس أقام يوم بناتهم عين خطري خلها كم زدار قايدين قلت لك هم سدتنا قال هتكون كل هاتر الدي خاني عجي بخوم عينتهم طريق خام زي بالكام سبسي كم زخلك تام نقط كلا لك كم سدتنا هاتر يا بالكام أنا عجي خوم وتنات يدل لك حجنت هم زي الكام أبز عدي أوكي سدتنا خونا مسي تم هيرة قال إنك عوات خيلي حجن نفسي كم سدتنا قال إن نفسك قاص رابز حيد اللي ترى الدي خاني أوكي بشو دم مسي الله هو أبي أرتر أتولي جيشو نوزي يكبرن مخنات كايلن تردي هاني ابهال عند حراز عاد مسخات ما يركا قبر دخفل كاب صوبت نبر الله هونكا مسلات كح حلول كالو حجي اب مدرات نحا خوم تم اب عاد مسيون زلو عدلات كو هاب خول لو زاكل عدلات نايت مرت عدلات لي نسرح عدلات لي جن كم زي نعوم دنجسكا زخوان نغر نحو بخام كرابة طيب لو بتقولنا نسق تهب مش ده ترى دي خانة تصبعين لك آخر لوك الله هو ماسي تهب إنك عتدلي زخوان عمل لك هالوك الله حجي دارجا خوم يتنا هنا فلس كه ترى دي خانة عدلات زل عدلات مهاب سدتنا عن كام عد مسخة أوكي جن أبز عد مسخة حد عدل الله كه ترى دي خانة رأينات كا دليلتنا تك تعرف إني إذا قدس مالتي حجي دارجا نصي سحبني يا ترديني كاو كابتناي بوليتيكان كي وزعنا كلنا اب ميول بي كومني خا وي ميول بي بال كتما خا تقم زلخا ابو ناتناي كومن فورماتيك الخا انتي يونات كا ترا وينات كا حلفنا تو ابتناي ابتناي ميول بكم يا تنبو زلخا كتما هو ناي كومن في الماكتي حجي انت لو سلك انا اذا عدي حقتات اب سلسطه كبرت قال لي خاناي اب بارلمان تلو ناي هاجر ملو ابو ايزوسن ناي زوبان حردا خوينا ناي ريجيون في المكتي يالو ابو خعلم على تنسون كان كله ابتي من محدار زلو زوسن يوم اب من محدار ما تخلخ ابتي من محدار زلو بتا زوسن حكم من في المكتي زبحالو لو مالتي حجي انا ابو يزلهم تتار حجي ابو زلكا يتزلع على درجة أب كله أب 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 شو دانس بمنجستاو زوسن أب تانا إذا بقى بلاك الله إذا بقى بتا إتي كومن في المكتي زوسنو نعم نتحجي كارتس نحنا أنا نخفل ما بتي ناي كومن في المكتي ما بتي نصحجي تمرد دم تخاطب أوكي خندي كخون الله ناي كارتس نا كابتهز بتخفل ما بتي كنز مازل عمد حجين ابنت ويز مازل حمشت عمد معرخ اندي انفستير خمس انفست تقبر لك غزاوت مسرح دي زخون هنصد منصد مهناص نخول لان زلو ابو ناي منغستاو تكالات كما يرن خلالو انت عينت كايده خلون الله بزعبا خو امتا تخا توصل حجاب خاني كفالات كعلو ابتكو ناي كومن فن مكتز ولكو نن اشتات جروب كعلو تمعقل مالتي نص حجاب استفعل على من محدارات استفعل على اللي قال له ما استقال يوم زي اليوم
كون لك على الخوز مستفلا لي غروبات عقول لي حمشت غلو يقولوا عقول لي عصرت لعلي غلو غلو زوم غروب حجب لك على الخو ناي تمرت زل حتتات نصوم يحزوا مجمر ترى دي خنا وي مص عم نتجا النسخان ناي تمرتي زلو خاب عندها صانات كساب ناي جيمناسيت ناي هاي سكول مالته وين عند عبيت زلو سامس زلو انا النسخان حلفنا طالنا مالتي نعانا زخونا صافي جينا عملت مهران كون يقولوا وي تمهارو كون يقولوا وي صدرانا تم كون يقولوا نوانا دويلهم نعانا خنبرنا زلو شجرات نحنا خانتي افضلو دايركتور نعدولنا خنزارو نخيل وي دماو ابتي نحنا جروب نزارو ولو نابتي ناي كومن في المكتب خان ابتي المحدار كعام صدماتي حجوا وخا الله نس حجي اتناي كومن في المكتب زولكو افضلو كل سبزي تما اقل حجي ناي ايت بيلينغس نمدك الله مالته ناي ناي تمرتي ناي تمرت حتوتات ابو يسرح حجتي دقه دقه حتوتات ابو يجمر بالحريه مصراح تقبلنا امنت بزعبه زخونه نغير تمرت خسرح نولنا امنت رديهن ارلاين تمرتي بتمرت نحر الله خوينو نابانا يمص مجمرتا اوكي من احنا نطلب حجي امنت زخونه مصراح تقبل الله ابيك سرح الله نعوها من كسرح يتردخان خمس الى تسال خا مجمرتا اوكي تبو تاتر يا صبو غير كاوي خاطي طيب بالو عندنا كم غير كات فوت فوتو تصاري تصاري صبو غير كانو شعون ابكم من فيلمك تخيل ابكم من فيلمك خا يوصل مالتي ابكم من فيلمك كلهم كاينو تم بارسات دم صوم دحابي وصل وخمي كخون كم زلو كسرح لبيت تمرتي يسرحن صرقاتها كسرح لي يسرحن ناي سايكل زلو صرقاتها نمتاف تم محدار ناي كومنتات يا ترديني يغني لي فاجر قال اب تمرتي خا الله حجي بزح وانتي وصاتنيا كلا حدا نتي نتي قنقوا ازنيو خمت خندو صنحنا ما تقنقوا ازنيو اب تمرتي خقتل بزل على درجه قال روسو زخا كبدتالو بزي بون اتناتنا انوابرا تي كاب ارن كونسرفاتيف كاب زون حبرت سوينا مزينا ماس حلفنت الله وسبنا ايش درا بالو قال حجي ناب تمرت عالم نخا تونسون روسو زخا على كم كبدت وي مخنيت كون خيل ياب تمرت عالم نخيت وي قال نزو كله سغيركا تقطر على خا تمرتي حجي اب لينشوب يونيفرسيتي بوليتيكال ساينس مارا الخامس لاني نتعاود السوخ تصنع زغبركا نتايو لا بوليتيكال ساينس كما يخبد دوتات كساب يونيفرسيتي كان لينشوب يونيفرسيتي على خطهم تبعو يونيفرسيتي اب شورام حجي يا نابو نخت كيد زتابعكا ويز درخكات بوليتيكال ساينس زبل عاوني كتصنع زغبركا مخنيات انتاي نيرو كما عرفت بدوتات كنيركا يونيفرسيتي جوين نخت كبر يا صباحته اخم لسه كان في عنده وزحاتت كان نسي بزعبنا بنفسي بزحسدتنا وي ايرترانس صقامنا نمرط حجس لمتا مرز كاغله الحيط كان نشو حجا انتاي المسيل كان احنا حجسي انا حجو خابت عابايس كان بالكوا ابوي قلتي في ميتو نحنا حجسي كبصنتنا تحزنا احواتي ولا انا جلسي واخول سبابت عبرسبنا بطعم يسرح نفسخات قلت هون قاسي كبنشت اخا درجات مهارت خسكوس كم نفسخان خطكل بزك قالك اخا تسرح قال هون كا جلسي عندنا رديحان قال هون كا ما قاس تخيل ومحرس دي جلدي جاردين نحقس اخا تنبر حجي ابز عبد اخهم يبل انا خمس بزح زي تردو يخون تي نايبتي ناي بوليتيكا درلو طبق الكاوي كم زي نوشت اتخا زي مرأي يخون نبري باتي نحنا تعبابياس مثلني ناي يمناوي عينت الرأي محلو انا نيرو يا كوم هبل كادلي حجي سلمتاي انفرسيت ناي بوليتيكال ساينس مرت كان دخل كان تبدوت كاخمي كم زول لغلا حجي ابزي نابولت كابز عدو يسلز نطف صعاب هاي سكول نات مارك كله جميره حجي دارغا شعو يمصينا تردي خاني قالو سبات كم ز زرخوان زنوركو زعللني قال مالتي نابنت ناشونا مالتي حجي حاد حاد لتفلط تخوني خا عند عند حركنا ركه مسعلي لنا نيرنا تردي خان اب انفرستي فور لاست نيرو خانت با سيمينار سيمينار نيرو ناو مصيو جان حات مهار هاسكول نيرو قلنا ابو خيدك مصي قال سمعي ترى خيبنا ابو عليدنا خبير ترى مخاني علي ليو
ንሱም ምስ ኢትዮጵያ ገለ ቆርብ ርክባት ነርዎ ብስ ናይ ኤርትራውን ብዙሓፍ ልጠ ነርዎ ዕሊልና ፅቡቅ ገርና ብከዓ ከዓ ርክብ ገርና ማለት እዩ። ሕጂ ንሱ ናይ ኢኮኖሚክስ ተመሂር ነይሩ ሕጂ ናይ ኢኮኖሚክስ ተመሂር ነይሩ ዳርጋ ዝኣነ ዘለኹዋ ግን ናይ ኢኮኖሚክ ተመሪቑ ማለት ዲግሪ ሽዑ ዕሊልና እንታይ ነጥፍ ኣለኹ ተገብር ደሊ ገለታት ዕሊልና ሽዑ ንሱ ነዛ ሙያ እዚኣ ከም ምክረም ማኺርኒ ማለት እዩ። ብድሕሪኡ እውን ኣብቲ ናይ ሃይ ስኩል እንዳተማሃር ከለኹ ኣብ ኣለዉ ዝሕግዝካ ምስኦም ትዓልል እንታይ ድለታትካ ነጥፍካ ከመይ ኣሎ ብዙሕ ነገር ምስኦም ትዕልል ኢኻ። ብዝያዳ ግን ኣብቲ ናትካ ኣድህቦ ስኻስጠይ ኢካ ክትገብር ትደሊ ናትካ ትምገብሮም ሕጀብ ዝሕጂ ግዜ ስንታይ እዩ ተረዲኻ ሕጀብ ፖለቲካ ነጥፍ ዝነበርኩ ዝኾነ ምስ ፖለቲካ ዘሎ ክምሃር ምክሪ ዮም ማኸሩካ እዮም ማለት እዩ። ኣነ ከዓ ብዛዕባ እዚ ሞያ እዚ ምስ ፈለጥኩ ስሒባትኒ ሕጂ እቲ ሓደ ፅቡቅ እንታይ መስልካ ኣብዛ ሞያ እዚኣ ክትምሃር እንድሕራ ኮንካ እቲ ፖለቲካል ሳይነስ ኤኮኖሚክስ ትምሃር ኢኻ ብዛዕባ ሕብረተሰብ ከዓ ንስይቲ ፖለቲካል ሳይነስ ክልቲኡ ትምሃሮ ሽዑ ኣብ መወዳእታ ክትመረቕ ከለካ ብዴግሪ ትመርፅ ማለት ናይ ኢኮኖሚ ድካ ትደሊ ወይስ ናይ ፖለቲካል ሳይነስ። ሕጂ ንሱ ከዓ ስሒብና ነ ተረዲኻኒ ሓደ ሞያ እንዳተምሃርካ ከለካስ ናይ ክልተ ዓውዲ ሕጂ ፖለቲካ ክነጥብ ተኾንካ ከዓ ናይ ክልቲኡ ክእሎት ሃለወካ ፅቡቅ እዩ ተረዲኻኒ። ሕጂ ንዓይ መብዛሕትኡ ሰብ ዘማክረኒ ዋላ ኣብቲ ዩኒቨርስቲ እውን ዝሰርሑ ፅቡቅ ገ ዘቀርቦም ናይ ፖለቲካል ሳይነስ ክምሃር እዩ ዋላ ኣብ ዝዓዲ ናይ ፖለቲካ ፅቡቅ ናይ ዕድል ትውሃብ ከምኡ ከዓ ሕጂ ኣብ ወፃኢ ገለ ከይድካ ብደገ ማለት ኣብ ካልኦት ሃገራት ከይድካ ንክትሰርሕስ ናይ ፖለቲካል ሳይነስ ተማሂርካ እዩ። ምክንያቱ ብዛዕባ ፖለቲካ ናይ ካልኦት ሃገራት ትምሃር ርክብ ኣብ መንጎ ሃገራት ገለ ብጣዕሚ ፅቡቅ ስለዝኾነ ሕጂ እቲ ሓደ ብልጫ ዘለዎ ክልቲኡ ኢኮኖሚክስ ፖለቲካል ሳይነስ ኣብ ሓደ ትምሃሮ ብምኾንካ ንሱ ደስ ኢል ነስሒብኒ ናብ ኣትየ። እቲ ብድሆታት ዘለዎ ብዙሕ ብድሆታት የብሉን ኣነ ነቲ ፕሮግራም ብጣዕሚ ስለዝፈት ዶኮይነ ፅቡቅ ከየድለየ ኣሎ ክሳብ ሎሚ እቲ ቡድታት እንታይ ክኸውን ይኽእል መስሊካ ብናልባት ኣነዘይ ሕግዘካ ናብነት ሲ እቲ ቋንቋ ናይ ሽወረንስ ኣብ ዝተወሊድና ስለ ዘይዓበና ናቲ ርእሱ ዝኽኣለ ክብደት ኣሎ ሕጂ ማዕለት ኣብ ዝተወሊዱ ዝዓበየ ቀልጢፍካ ተረዲእካ ንክትብል ዘሎ ክብደት እቲ ግዜ ማስ ዝያዳ ግዜ ይጠልብ ዶ ካብቲ ካልእ ንኣብነት ኣነ ብዝተወሊዱ ዝዓበ ኹ ናይቲ ቋንቋ ዝያዳ ብልከት ዘለኒ እንድሕር ዳኣ ኮይነስ ንዕኻ ዝያዳ ዶ በዳሂ ክኸውን ይኽእል ከም ድሒርካ ዝመፅእካ ምስ ጎበዘ ዝመፀአ ሰብ ከብታት ሓስብ ኣለዎ ማለት ብድ ክንትኽእል ንሱ ማለት እዩ ተረድካ ከመይ ነር መሲልካ ንሱ ሓቂ ዘረባ ዓብዪ ግደ ኣለዎ ኣነ ኣብቲ ናተይ ምዕባሊ ናብ ዝዓዲ መፃኹ ማለት እዩ። መጀመርታ ናብዚ ዓዲ መፃኹ ናብዚ ዘለኹዎ ሕጂ መምሕዳር ምስ መፃኹ ትምህርቲ ቋንቋ ናይዚ ዓዲ ክምሃር ብጣዕሚ ድለት ነሩ ተረዲኻ ንዑ ክኽእሎ መወዳእቱ ኣበይ ከም ዝወድቕ ኣይፈልጦን ነሩ ተረዲኻኒ ግን ብዝከኣልኒ ግን ይፅዕር ነይረ። ሕጂ ሽዑ ብዙሕ መፅሕፍቲ ካብ ናይ ቆልዑ ጀሚረ ናይ ቆልዑት ዝቐደለ ብኡ እንዳንበብኩ ኢኸይደ ተረዲኻኒ ዝክር ሕጂ ቀዳማይ ኣብ ሳምር እንደመፀ ግን ሓደ ዓመት ምስ ገበርኩ ኣብታ ሳምር ንሳ ዕረፍቲ ዝኾነ ስራሕ ሳ ይሰርሕ ነር ንእሽቶ ከዓት ዝነበርኩ ኣይፍቀድን እዩ። ሕጂ ሽዑ ብዙሕ መፅሕፍቲ ኣንቢበይ ኩሉ ዘይፈልጦ ነበርኩ ቃላት ኣብ ትራንስሌት እንዳተጠቀምኩ ኩሉ ከዓ ኣብ ወረቐት ፅሕፎ ነረ እቲ ቃል ናይ ዝወሽ ወደን ፅሕፎ ትርጉሙ ብድሕሪ ከዓ ከም ዝኾነ ሙሉእ ሓሳብ ትሰርሕ ማለት ብዛዕቡ ከምኡ ገይረ ሕጂ ብጣዕሚ ፅቡቅ ከየድለ ኣብቲ ግን ቁርብ ስም ትገብር ተረዲኻን ሰብ ይፈልጠካ ከምኡታት ኣሎ ብካሊእ እውን ኣለዉ ከምዚ ንስድራ ነዞም ኣብ ሜልቢ ገለ ዝረኽቦም መሓስ ዘለውኒ ንዕኦም ከዓ ብሰበሰብ ጌርካሲ ኣብ ዝተኮሎም ናብ ፅቡቅ ደረጃ ዘለዎ ሰባት ይፈለጥ እየ። ሕጂ ናይ ስራሕ ዕድል እኳ ብዙሕ ኣብ ፖለቲካ እንድሕራ ደለ ብከምኡ ክኸይድ ይኽእል እዩ ተዘይኮይኑ እውን ብዙሕ ፀገም ዘለኒ ይመስለኒ ኣለዉ ከምዚ ሰባት ናይ ዝምሃረ ዘለኹስ ከድልዮም ዝኽእል ወላ እውን ሰባት ምሻለ ከምዚ ክትዕልል ከለካ ከም ለካ ኣለኹ ዝረኽቦም ሰባት ማለት እዩ ብዙሕ ሓቦ ዝህቡካ ኣለዉ ማለት እዩ ፀገም የብሉ ናብ ትምህርትካ ወዲካ ጥራይ ናብዚ ዝተኮኖ ምፃ እምበር ፀገም የብሉን ገሌ ሎምስ ድጋፍ ዝኾኑካ ኣለዉ።
حجي بزح شجر ذلو مثلنا يتن أي سرح نخترك بقله كان زبل كايا جن أبولت كحجز كتنا تفدي خلاص كايز خون هو أفت بولت كمان طاف أي قارص أني قوس ولا جن كم زي حوالي 4 عامات كودي أطالع اللي تمرتين دخلت عامات ديجر خاصلي دحركة ماسترس كمهار ديت علني نصون صور دعو أبولت كمان طاف كعصب شعور قوس ولا شعون أبي خيّن أم تبع عدد يخسرح ويا أبي أوروبا حبرد يخسرح بزح خال ون عدلات على النامنات إرترا خاب إرترا ويا خاب إرترا مسيا ون زي ناس عدل كل اللي خال خان تردي خان حجة خام زي دارجنا بز عدد مس مس أخص جبروز نور كي تردي خان شو حجة زي تا أخون أبي أخ بس أب حسابي أنا ورث تردي خان جن بزك على نجن سعر نيري حجة سعر مود حارتي عدلات كعامة أكاشعاب أمم قطات حجي دارجع بخامي آخر يرجل لأنون زي خمس خوان حجي السبك أزيات رأي خوني لازي زعاكتو يبلين جانت عدلات كن كام زخفوت قوري للي أوكي يا حجي غاد سيلاسي شعو تزمات عدلات قوانا زفو مات بزعبا مسميسترات زلك ما سيمستم مسعبي تسوات تركب من داقف حقيل كم زلو قلقت كل زكال خاسي حانسل نيرا درا خامس كداي مسترنا شورن كبابيتات ناي شوادن مصيوم صابو حجي كساب كل تشح قلز بس حسابي زمص دون مصي حجي دارغا زخونه سك مصي خيلي كن توم ناي بوليتيكال نطف زنطف طراي ندي كن الله خا قدام نزو حابن سبات قالو زو خادون ابلت مالته بزخونه حجي عد رخيبه شعو مستوم ناتي ناي نايت من محدار او خيلي ابو مثلا حجي اور برسعين خلطه معالته ناي ثلاث معالته زخون ناي كم سمينارات نيرم بزح من قالوا ناي سمينارات نصح حجنا تتدلي اخات مرص اوكي نبدا خيد لله خذ ساعات زين تحنت كذا انا افتي خيده شو مسحيو دحار كم زنتالو ببغزي اللون خد مالتي عجب خومي خات خيد ناكم عد رخي حجنا او مسكتكو ناي مشت رخينا مالتي ناي مشت رخينا بزحاتون افتي لعل زلو حجي منستر زلو شو عين ورون هناتنا احنا الذين ما رحنا برنا قمصهم كم تروح قالون قبرك اي قرب وانت اكو معينه هوا هو كنت متخله خاصي تبعت سمعك تردي خان ما رد اسي بلاك اي بت بوليت كازلو رديت كاغلو مس خمس عمق ويلو دسلك حط قصله تدل مالته صب عدلاتي حجاب وينات راحينا نيرنا بدحري دحري حادثه من خونا ب لين شوبين أبت أنا زمهارو النواركو وعجوم زمهارو الزول الخبطة ناو مصي أبو أنت راح يبنا نيرنا ياوا عبي تاشمي عبي ماس عبي سقمتي بتعمي فاجم أبو خلنا قالوا كمانا إرتاين ويكاب قالوا تحقر هاتسو ماتسو كخون زغلو كان قاتل بنيا سنعونا البات مستي حبرة سبشو لانكو وهاب دليو أبزي سيستم لايز عدي انتقريت كبرو دليو انتاي ما مخار كايوم وين تكتب لهم مغالكا حد سب حدش ما تيوسي زي حبر سب شو لهم تبغوا تغاير تبغوا تغني وتكمل رح زي منا سوار لوين أنا حسبه مو جنبين كجمر لا قبل على إني زخبر له سوار لوين أنا حسب دائما مغالكا دائما مغالكو مثلك حجي كيف هاد حنقول كل وقت خلا الله ترى دي حنقول نجار سخم زي ب بأون تاو مرعي بس أبغى نجار مرعي أبغى تصب بين نتمه الله وكتر دي خاني كان زحج بقدام أزار ونوركم مس دكتور تيدروس بزعبا تنكت على نيركم درد دهان زحج قداسي نعمل زحج خابنا هنا حبر السب نحراتري هون كاسي درجابنا اشتكى حس الدركا بيرترى ولا مزعبا خات الدركا هون سي على وجه شجر بزح شجر زقت مكان جوزو حج نعوب بدي خنا زغت ما تصغر لها دكتور تيدروس ولا كحج شو سي أمانويل زبلكاس زمان اسي سغير نز كله شجرنا بزعدنا مس عدنا خعاب وقزنا ور لغزيات تولد كان حر انيركاس ابزعدنا مس اخا ادارغاتي شنقز مسكا
شعو رجيخاتي مبقتاوي نجر مسالوكا ما بي مرقسي قال مسالوكا شعو مصتي زحلفكايو تذكرتات حجي مبزحت ارترا وخوم كل وصل زخل اتحاد خبلوز دلي خمزي زخونه چنقت دي وي كمزي زلو زخب دكا نجر بغلص مزراب حجي صبقات عرف قال لي مقبرنا انا طبقات عرف تلوها مسون كفتكون كام علال ولا بزعانه بس خاطر زي كلهم بحافه شاون تزار ولد خلات مسكم تعلو لنوركم نابنا حجي خوم انت تنبلكم افتي حبر السماء هذا الخاون بخفت باون تاو نجر مرعي ان شاء الله نبت حبر السماء هذا الخاص توحد وتقل لك ردي هاني ما حزت كبرت قال لك خمز قنقوا صبيرك تقول لك قنقوا تخيلك حجي نايسر عدلات قال لك اي تمرت بزعده تمحرك هذا اللي خا قلل كاي بزوح عدلات زخفتلك حجي نسوم بالكم قنقوا صبيرك تمحر تمرت نحرد ادسيلك خويلو ابزعد خلون تروفون تمرت له عدلات سدسنات لزخون كاس بزوح والحان تعقتلو ناي تمرت عدلات يلم حجي نسوتات مردا الحركة عصعرا مخان صبو غير كازك قالك مقبل مصعر تي تدليوم نغرات حجنا امنا سدتنا نحر اهونكا كخبدك خلنا امنت محاز زي كلو هاي خلو ويا كبابي خازلو دك هاجر كاو حدات يخونم مصوم ولا مزير اللي خاسباتس بشم صمو انا خايس معك بين هان نحر اهونكا مصوم كيتخل هاجن بتنقع خاسبات ممرص تعانت محاسقات قبرت لالي قزي خاب خمي هات قملت لالي اب نفس خازر لو نخبرت ردي خاني بخامو زنا اس خاصبات نعم نسجل لي خمزي بزح مصرافات قلل نعم نتوعدنا ردي خاني حجي خوم تاتونسي بزياده ابن نفس خاص ابي خاطر لك خمزه اي كلني وي انا سدتنا عندي وي كمزن ديال كاسي اختعاكتبل كان نفس خاص مالتي نبع لها ابز عاد مصيخه والحنت عدل مع خاز زوحلك يلن تردي خاني نعمل حجه انا خاص ابز عاد مصينا نيلو مع خات وهاب عدلن عايز وهاب عدلنس نايتي نطفتات كاد قال له غود لك خاص لا بها لا يصح نعمل ابز خونه تنطف مو سبات كعتركب سوات كحجه دلايت يوم نابنس زخون يم ماخر خان ابنات كانزول خناي انفرستيز مهار زلو حجي سبات ما خيرومني بعليك انت عينتي تتمرتو زمهارو ان خنتاي مشادلو انت اذا حسبه بتحجز نطفو لنوركنا بلاتكا بخوم مريصيو حجي خوم سبات ومركب صبقو ندير جنب بعل خا خا مدريتات كان فلاط كومي لم مخركو يا يغني لي فاجعه وي دقي بلبيز مسلكا غزي خاسوي خا አምስ በላይ ትምርት ሉ ስራhallo ዝሁሉ ክሳይር ካን እዚ ያ ተገዳስነ ታዝም ጻፈ ጣሚ ዘመስገን አብ ሞዳታ ከተحلፉ ትለል መረክት እንደሐራሉ ደጃኑ ነብ ሐቅ ከመስገና ካይደልና በዚ መጽየም ሳሃ ማዕላል ጣም ደዝ በላል ነርና ንሳሃ ፖስት ጎብረ ዘለሃብቲ ቃልሲናይ ናይደለይት ፍትሒ ንወልቃዊ ዲክታተራው ስርዓት እሰያስ ንምገምጣል ዝግብር ዘለ ቃልሲ ተወርክቶ ዘለሃ አወርክቶ ጣም ቀሊል ነገር አይኮነ ጣም ጽቦ ነገር ከም ወንቲ ትገብሩ ዘለሃ ናይ በዓልካ በበይንካ ቪዲዮ ትገብሩ ናይ ትምርቲ ሰባት ዓድም ካን አብነት ናይ በቀዳማይ ናይ ዶክተር ቴድሮስ አማኑኤል ዝገበርካዮ ኮምታ ዝሕጂ ብዙሕ ግዜ ተትዛረው ለኸማን ኣነ ደስም በለን ተረዲኻን ኣድላይ ኣርቲ እዚ ኣርእስቲ ሕጂ ኮምታ ትገብሮ ዘለኻ ኣብቲ ዘሎ መንእሰይ ዘሎ ና ሕብረተሰብ ተወርክቶ ዘለኻ በርክቶ ቀሊል ነገር ኣይኮነን ስለዚ ኣነ ብጣዕሚ ደስ ኢልና ኣብዚ መፅኦም ሰባኻ ዕለ ስለዝገበርካ እውነት ይቀኒለይ ይቀኒለይ ኣነ ፍፁም ኣነ እየ ዘመስግን ያ ክብራት ተኸታተልቲ ናይ ድሞ ኣንቲ ምርብ ናምባር ኣብዚ ክንዛዝሞ ኢና ካልእ ግዜ ብካልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ابزلخمو سلام